السلام عليڪم دوستو دولاب ڊرامو ايڪيهه آڪٽوبر تي ڇو ۽ ڇا جي ڪري نه آيو توهان کي سڄي ڪهاڻي ۽ اپڊيٽ انهي ننڍڙي ويڊيو ۾ ڏينداسين ويڊيو کي آخر تائين ڏسندا ٿي سگهي ته منهنجي يوٽيوب چينل ضمير جمالي کي لازمي سبسڪرائب ڪندا سبسڪرائب ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ڪرندو ڪافي اسان جي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي وڌيڪ دوستو ويڊيو ڏسڻ وٽان ملندا دوستو منهنجو يوٽيوب چينل ۽ فيسبوڪ پيج ڀاڳ واري دوستن کي ملندي اگر منهنجو يوٽيوب چينل توهان وٽ پهريون چڪر آيو آهي ته توهان ان کي ضرور سبسڪرائب ڪجو. دوستو دولاب ڊرامو انهي جي ڪري نه آيو جو ان جي ڪجهه شوٽنگ به رهيل آ ۽ ڪجهه ان جي ايڊيٽنگ به رهيل آ ۽ ان ۾ ڪجهه ميوزڪ نه لڳايو ويو دوستو اهڙي حساب سان دولاب ڊرامو جي ڊيٽ چينج ڪيو ويو ۽ ان جي ڪري دولاب ڊرامي کي اپلوڊ نه ڪيو ويو. دوستو توهان کي خبر آ ته ڊائريڪٽر پنهنجي I D تي پوسٽ رکي هئي مون کي اميد آهي ته توهان اها به ڏٺي هوندي انهي چيو ته ايڪيهه آڪٽوبر تي هلايو ويندو بهرحال ايڪيهه آڪٽوبر تي نه آيو ان جي ڳالهه ڪوڙي نڪتي. ڊائريڪٽر اسان کي دلاسن ۾ رهائي ڇڏيو ۽ انتظار ۾ رهائي ڇڏيو. ڪافي دوستو اڄ انتظار ڪري رهيا ها يعني ايڪيهه آڪٽوبر تي انتظار ڪري رهيا ها بهرحال دولاب ڊرامو اسان کي انتظار ختم ڪرائي ڇڏيو. دوستو هاڻي توهان دوستن جي لاء خوشخبري اها آهي ته يعني اٺاويهه تاريخ يا پهرين تاريخ تي دولاب ڊرامي کي اپلوڊ ڪيو ويندو ڇو جو ڪجهه دوستو دولاب ڊرامي جي ايڊيٽنگ رهيل هئي ۽ ڪجهه ميوزڪ نه لڳايو ويو ان جي ڪري دوستو اهڙي حساب سان دولاب ڊرامي جي ڊيٽ چينج ڪيو ويو دوستو اسان کي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين ڪنهن نئين ايندڙ ويڊيو ۾ جيسين تائين پنهنجو خيال رکندا خدا حافظ.